काफी थी सी चार पांच महीने की थे चार पांच महीने की थे काफी थी सी कहीं कहीं तो काफी मालिक का भी अगर तो चलो 20 सीट हो गया मैंने करा तब जा यार बनाओ करनो का हर जात मिलती है आप रहे साहब जी अब لقمان حکیم نے کیا نبی بھی ہے حکمت بادشاہ یا وہ کہ انسان جنے مرتے جنے دھویندن اٹھدا کیوں پانی دے وچ کتنا مطلب ہے طاقت ہے قوت ہے اللہ نے ایں دی زندگی رکھی ہے مچھلی دی سر پانی دے وچ زندہ رہندی پانی کولو باہر کڈو ٹوٹی خدا دے طرفوں ہی حلال تھئی ہوئی شاید نوکر ہیں تیرے بھائی نوکر ہیں بھائی زندہ مچھلی مچھلی زندہ تازی فریش ساجي صرف 400 روپے کلو اپیر ہاں جی مچھلی لا دی ہاں ہاں او مچھلی یاد ہے کہ دوری بھرا لایا ہے یا جی ابا او جی اوے کریا ولا لا بیٹا ايه هاي سمعت ها ايه